ساݙے لیکھ ماڑے ہن۔ سردار جناب راشد خان بلوچ۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو میرے سوہݨیو، ٻہہ ونڄو۔ تیمور خان کروڑی صاحب، فواد خان کروڑی صاحب، بھائی جان اشرف لالا۔ او یار ٻہہ ونڄو پچھے یار، پچھے ٻہہ ونڄو۔ ساݙے لیکھ ماڑے ہن، اسیں آپ ماڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے ہن، اسیں آپ ماڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے۔ مہربانی جناب۔ شکریہ جناب۔ جناب سردار راشد خان بلوچ اݨ ڳݨت روپے مبلغ 500 روپے ریاض بھائی تے انعام کردن، جناب دا شکریہ۔ ساݙے لیکھ ماڑے ہن، اسیں آپ ماڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے۔ ہاں، او وسدا زمانہ ہا، کوڑا یارانہ ہا، وسدا زمانہ ہا، کوڑا یارانہ ہا، اتنا دیوانہ ہا، ملدا روزانہ ہا، اتنا دیوانہ ہا، ملدا روزانہ ہا۔ افسوس اڄ ساݙے، افسوس اڄ ساݙے، اڳلے ݙیہاڑے نہیں۔ اعجاز۔ ساݙے لیکھ ماڑے ہن، ساݙے لیکھ ماڑے ہن، اسیں آپ ماڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے، ساݙے لیکھ ماڑے ہن۔ جیو۔ شیخ عامر۔ وسدا زمانہ ہا، کوڑا یارانہ ہا، وسدا زمانہ ہا، کوڑا یارانہ ہا، اتنا دیوانہ ہا، ملدا۔ کیا بات۔ افسوس۔ کیا بات۔ افسوس، افسوس اڄ ساݙے، اڳلے ݙیہاڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے، ساݙے لیکھ ماڑے، اسیں آپ ماڑے نہیں، ڈھولے نوں ونڄ آکھو، بݨیوئی وڳاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے۔ ہاں۔ ثناء اللہ زرگر، ساݙے لیکھ ماڑے ہن، اساں آپ ماڑے نہیں۔ جناب۔